واہ، اڄ تاں گھاہ کپیندے پن۔ اساں کوں حکم کرو ہا، اساں تاں گھاہ کپوا گھنوں ہا۔ توں ولا آ ڳئیں۔ تے میں ولا نہ آمساں تاں میں کیا کراں؟ ݙس ہݨ، توں میکوں ݙس۔ میݙے گھر والے ہݨ کوئی نہیں آمدا۔ ماں میری فوت تھی ڳئی ہے، میرا ابا ہے، او تیکوں پتہ ہے 24 گھنٹے چرس پیندے، او گھروں ٻاہر نہیں نکلدا۔ میں اوکوں آکھیم ابا ڄل، او آہدے کو اتھاں رشتہ گھنݨ میں کݙاہیں کائنا ویساں، تیرے پیو دا ناں ݙیو۔ جے تک کوئی کائنا آمسی نا، تیرا میرا پیو رشتہ کائنا ݙیسی۔ اڑی تیرا پیو رشتہ کیوں کائنا ݙیسے؟ میں آ وینداں رشتہ منگݨ کیتے۔ کائنا ݙیسی میرا پیو، کہیں وݙے کوں آوݨا پونے۔ یار کہیں وݙے کوں آوݨا پوسے، میں ہݨ وݙا کتھوں آناں؟ میکوں کجھ نہ کجھ سوچݨا پوسے، میں کیا کراں ہݨ؟ وݙا میں کتھوں آناں؟ اگر وݙا کوئی نہ ہووے تاں بھلا میں کیا کراں، ݙس؟ میرا پیو میرا رشتہ ٻئی جا تے کر ݙیسی۔ تیرا پیو رشتہ ٻئی جا تے کر ݙیسے، جے تیرا ٻئی جا تے رشتہ تھی ڳیا، میں تاں جیندے جی مر ویساں۔ میں ہݨ کیا کراں، میکوں تاں سمجھ نہیں آندی پئی۔ کتھوں لبھ آواں میں ہݨ پیو؟ بس توں ونڄ کتھوں لبھ تے آ، ہݨ ونڄ میرا پیو آ ویسی۔ بس ٹھیک ہے، میں سوچ گھدم۔ میکوں ہݨ کتھوں نہ کتھوں پیو اپݨا لبھݨا پوسے۔ ٹھیک ہے بھلا؟ ٹھیک ہے، گھاہ تاں میں کپوا گھناں۔ نہ، نہ، ونڄ، ونڄ۔ اچھا، ونڄاں، ونڄاں۔ چلو، چلو، میں ول نکلدا پیا۔ ہاں، ٹھیک ہے، ونڄ۔ واہ واہ چاچا رپھڑیا، واہ واہ واہ، کیا بات ہے۔ اتنے وزنی لکڑی ہک ہتھ نال چا تے ایویں بھنوا سٹی توں۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ میکوں اڄ کول بعد چاچا نہ سݙیں پیا۔ توں چاچا سݙیندیں نا، ٻال وی میکوں چاچا سݙݨ پئے ڳئے۔ تے ہکڑی میری ذال وی بھل تے میکوں چاچا سݙیس چا۔ میکوں اتنی کاوڑ لڳی نا، تیݙے اتے وی نال میکوں ذال تے وی۔ اتنی ڳالھ توں پاپولر کر ݙتی میری۔ ہر کوئی ہݨ میکوں چاچا چاچا سݙیندے۔ اللہ دا بندہ، 25 توں 28 سال میری عمر ہے، توں میکوں 50 سال دا چاچا بݨا ݙتی۔ شرم کیتا کر، حیا کیتا کر، مذاق نہ کیتا کر ساݙے نال۔ یار، میکوں ہک ڳالھ ݙس، چاچے کوں چاچا نہ آکھیسوں تاں ٻیا اونکوں بھتریجا آکھیسوں؟ نہ، میکوں ہک ڳالھ ݙس، میں تیکوں کیڑھے پاسوں چاچا لڳداں؟ میرے کوئی وال چٹے ہن، میرے مچھاں چٹیاں ہن، میرے کوئی ݙاڑھی چٹی ہے، میرے ہتھ کمبدن؟ وے ہݨ وی میں 2.5 مݨ دی ٻوری ہے نا، ایویں چا تے نا مونڈھے تے چا سٹینداں، میں ایویں ہاں۔ چلو، چلو، ٹھیک ہے چاچا، اوئے، ٹھیک ہے میرا بھتریجا، چلو توں میکوں چاچا آکھ گھدا کر۔ کوئی ڳالھ نہیں، او ڄاݨے۔ وے چاچا آکھݨ اچ کیا ہے؟ چاچا آکھݨ اچ ہتھوں وݙائی ہوندی ہے۔ او یار، او ڳالھ کائنی، چاچا سݙݨ نال نا میری نا عجیب جیہی کیفیت تھیوݨ پئی ویندی، جیویں واقعی میں ٻڈھڑا تھی ڳیا، میرے اندر ایکٹک پیدا نہیں تھیندی۔ سمجھیے؟ ایکٹک مر ویندی ہے۔ میں ایویں محسوس کردا نا شاید میں ٻڈھڑا تھیندا ویندا۔ یار، میں نوجوان ہاں، میکوں جوانی رہݨ ݙے۔ نہ، میکوں اے ݙس، ہݨ تیرے کم کیا ہے؟ حکم ݙس، جلدی جلدی ݙس، میں کم کرݨا ہے۔ کم اصل اچ ایویں ہے کہ بس تیکوں نا 1 گھنٹے کیتے نا میرا پیو بݨنا ہے، صرف 1 گھنٹے کیتے۔ میں جیڑھی لڑکی نال محبت کریندا نا، ہاں، اوندے ماء پیو شرط رکھی ہے کہ چھوکرا، یعنی کہ میں، جی، جی۔ اپݨے ماء پیو گھن آواں۔ تیکوں پتہ ہے میری ماء تاں ہے کائنا، میرا پیو ہے، او نشئی ہے، 24 گھنٹے نشہ پی تے پیا رہندے۔ تے او ہݨ میں جو اوکوں آکھیا، ابا ڄل میرا رشتہ منگݨ کیتے، او آہدے میں نہیں ویندا۔ میں اتھاں تیرا رشتہ منگݨ ویساں ہی کائنا۔ او ݙس ہݨ، ابا میرا ویندا کائنی، ہݨ کوں پتہ کائنی کہ ابا ایندا ہے کیڑھا۔ 1 گھنٹے کیتے توں میرا ابا بݨ چا۔ میں کہساں اے میرا ابا ہے، توں میرے نال پیا ڄل، ڄل تے ہݨ کنوں صرف میرا رشتہ منگݨا ہے، بس۔ نہ، توں کیا آہدیں جو ہݨ میں تیرا پیو بݨاں؟ اوئے کئی سال میں تینوں چھوٹا ہم۔ اے توں کیا آہدیں میں مچھاں جو منڈوا گھدم، بس میں تیرے کولوں ہݨ وݙا ہم۔ او میں تیرے کولوں کئی سال چھوٹا ہم۔ سمجھی؟ کوئی ٻیا پیو ونڄ لبھ۔ اللہ میری توبہ۔ اوئے چاچا، تیرا قبر اچ لتاں ہن تے توں میں کنوں چھوٹا ہیں۔ چلو یار، توں میں کنوں چھوٹا ہیں۔ 1 گھنٹے دی ڳالھ ہے، اگر 1 گھنٹے میرا پیو بݨ تے ویسیں پیا، تیکوں موت کائنا پئے ویسے۔ پہلے تے میں ونڄاں ہا، تے اگر توں میکوں چھوٹا بھرا سݙیں ہا نا، تے ولا تے چلو میں ونڄاں ہا تیرے نال۔ توں ڈائریکٹ آ تے میکوں چاچا چا سݙی، میرے ہاں کوں بھا لا ݙتی۔ ہݨ تے میں کݙی ونڄاں ہی نہ، مر پوساں، لیکن تیرے نال ہݨ پیو بݨݨ واسطے کائنا ویساں۔ چلو میں تیکوں بابا نہیں آہدا چاچا، توں میرا چھوٹا بھرا بݨ تے ڄل پیا، لیکن اتھاں کے میں تیکوں اکھیساں پیو۔ یار ایݙے ݙیکھ وے، میں تیرا منتاں کرنا وے، کجھ خیال کر۔ کائنا، کائنا، بس۔ میں جیڑھی ڳالھ تے ڈٹ ڳیا، ڈٹ ڳیا۔ توں ڈائریکٹ آ تے میکوں چاچا سݙ گھدی، میکوں بھرا چا سݙیا، چھوٹا بھرا چا سݙیا۔ چل ونڄ، کم کر اپݨا، میکوں کم کرݨ ݙے ہݨ۔ مہاراج، میری ڳالھ سݨ گھن چاچا، میں تیکوں ݙس رہواں، توں اڄ وی چاچا ہیں، کل وی چاچا ہیں۔ وے تیرا قبر اچ لتاں ہن، توں فوت تھیوݨ والا ہیں، حالی توں چھوکرے بݨݨ دے چکر اچ ہیں۔ میکوں لڳدے توں ٻی شادی کرݨ چاہندیں، جیڑھا توں چھوکرا بݨیا ودیں، بݨ ٹھݨ تے رہندیں۔ بݨ جوں تے رہواں۔ میں ایہا ڳالھ ونڄ تے چاچی کوں کریساں کہ چاچا نا ٻی جاہ دے اتے چھوکریاں کوں لائناں ودا مریندے۔ توں میرے کم نہیں ویا نا، اور میں تیرا کم خراب کریساں، یاد رکھیں ہݨ۔ توں ون٘ڄ جیڑھا کجھ کریں کر، او ایہو جئی ہے کائنا، او میرے تے اعتماد کریندی ہے۔ انسان کوں صاف ستھرا بݨ تے رہوݨا چاہیدا ہے، مینٹین۔ اوہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اقبال بھائی، کیا حال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ میں تیرے گھر ویندا پیا ہم۔ خیر ہے؟ او یار، بہت ضروری کم پئے ڳیا اصل تیرے کنے۔ حکم کر، حکم کر۔ بس حکم کائنی، عرض ہے ساݙی۔ بس توں نا ہک گھنٹے کیتے نا میرا نقلی پیو بݨنا ہے توں۔ نقلی ابا، ہک گھنٹے کیتے صرف۔ میں توں پتہ جے جا دے تے میرا رشتہ تھیندا پئے نا، انہیں شرط رکھی ہے کہ توں اپݨے ماں پیو کوں گھن آ رشتہ منگݨ کیتے۔ تیکوں پتہ ماں میری تاں ہے کائنا، میرا پیو ہے شودا، او نشئی ہے، ہر ویلے نشے اچ پیا رہندے۔ میں جو اونکوں آکھیم ابا ڄل میرا رشتہ منگݨ ڄل، او آہدے میں نہیں ویندا۔ میں ہݨ ݙس کیا کراں؟ میں ہوں اپݨی معشوق کوں آکھیم، میں آکھیم میں آ ویندا، میں تاں جوان ہاں، میں آ تاں رشتہ منگ گھندا۔ او آہدے کائنا، میرا پیو آہدے اپݨے ماں پیو کوں گھن آؤ۔ بس نقلی پیو بݨنا میرا صرف ہک گھنٹے کیتے۔ توں صحیح آکھدا پئیں۔ ہݨ تیرا جو میں نقلی پیو بݨ تے ون٘ڄاں، تے میں تاں اپݨا رشتہ ودا ڳولیندا، حالی میں کائنی پرنیا، میں تیرا پیو بݨ تے ون٘ڄاں۔ اوہا چھوکری اگر میکوں ݙیوݨی ہووے تاں اوہا ہی چٹ، انہیں کوں تاں پہلے پتہ لڳ ویسے جو بھئی اے شادی شدہ ہے۔ میں انہیں کوں کائنا پتہ لڳسے نا یار، ہوں لڑکی نال تاں میری شادی تھی ویسے نا۔ تیری تاں ولا ٻی جا تے کتھے شادی تھیسے۔ اے ڳالھ سݨ، اگر توں میری شادی کرویسیں نا، ولا میں تے تیری بھڄائی رل تے تیرا رشتہ لبھیسوں ولا۔ وݙا خوش تھیا کھڑیں، جیویں کہ میں تیرے نال پیو بݨ تے ویندا پیاں۔ میں کائنی ویندا بھائی، میں حالی شادی کرݨی ہے۔ میں تیرا پیو بݨاں، لوکاں کوں پتہ لڳ ون٘ڄے۔ آخر انہیں کوں تاں پتہ لڳسے نا جو ایہو پیو ہے۔ میں جتھاں ودا ہوساں، او آکھسن، او ودی شادی دا پیو، او ودی شادی دا پیو۔ وے شادی میری تھئی کائنی، پہلے میکوں شادی دا پیو بݨا ݙتی۔ وے یار، میری ڳالھ سݨ، کائنا پتہ لڳسے نا یار، توں اپݨا مچھاں سفید کر گھنیں، اے کیا آہدے، بھر پٹے سفید کر گھنیں، وال سفید کر گھنیں، بس۔ میں ہک گھنٹے دی ڳالھ ہے، نقلی پیو ہاں، توں کیڑھا میرا اصلی پیو ہیں؟ ڄݨوں میں ٻڈھڑا بݨ تے ون٘ڄاں لوکیں دے سامݨے، ہک دفعہ میں ٻڈھڑا بݨ ون٘ڄاں، ولا تھڄوں رشتہ تھی وئی نا، تھڄوں میرا ملیا میڑ تھی ون٘ڄے۔ کیوں جو ولا جیلے میں صاف کیتی ودا ہوساں، لوک ایہو آکھسن، اوئے اے تاں ٻڈھڑا ہے، اے کالا کولا لاتی ودا ہوسے۔ توں تھڄوں میکوں چٹ کرویندیں، ہاں؟ ہݨ میں جواب سمجھاں؟ او، ٻیا کیویں تیکوں آکھاں جواب ہے سئیں؟ یار ولا سوچ لے ہک دفعہ، ہک گھنٹے دی ڳالھ ہے۔ اچھا، کھڑ میکوں سوچݨ۔ ہاں، سوچ گھن۔ ہاں، سوچی۔ سوچݨ تے ݙے۔ کیا سوچی؟ ایہو سوچیم کہ میں تیرے نال نہیں ویندا۔ بھلا وے یار، ایݙے ݙیکھ وے، میرے ٻدھے ہوئے ہتھ ݙیکھ چا یار۔ ہک گھنٹے دی ڳالھ ہے وے، ہک گھنٹہ، ہک گھنٹے کیتے توں میرا پیو بݨسیں، میرا کم تھی ویسے تیرے پیو بݨݨ نال۔ وے پیو اپݨا چنڳا ہوندے، تیرا پیو ہے نا؟ ہے، نہیں ویندا۔ تے ہوں کوں گھدی ون٘ڄ بس۔ وے تیکوں پتہ ہے نشئی ہے، گھڑانگ نشئی ہے، او نہیں ویندا۔ ایں کر، جیڑھی چیز دا نشہ کریندے، اوہا گھدی آویں، آ تے پیو دے ہتھ تے ݙے، آکھ ابا اے گھن، اے تیرا ہے تحفہ تے میرے نال ڄل، ݙیکھ ٹر پمسے نال۔ ہݨ توں پیو نہیں وی بݨدا؟ یار میں نہیں بݨدا پیو، توں کیوں میکوں پیو بݨیندیں وے؟ میکوں حالی پرنیجݨ ݙے وے، میرے دل دیاں آساں مراداں ہن، اوہے تاں پوریاں تھیوݨ ݙے، توں پہلے میکوں پیو بݨیندیں۔ اچھا ولا میکوں کوئی ایہو جیہا بندہ ݙس جیڑھا ہک گھنٹے کیتے میرا پیو بݨے، میں اونکوں ڄاݨے 3، 4 ہزار، 5 ہزار روپے دے ہک گھنٹے کیتے ݙے ݙیساں۔ ہتھ سٹ۔ تیرا کم بݨ ڳئے۔ او کیویں؟ توں میرا یار ہیں۔ ہاں۔ کیں سانگوں تیرا کم بݨویندا پیاں۔ او کیویں؟ وے او نہیں، گیڑی۔ ہاں، کیا ہے او؟ وے او اونویں ایکٹنگ کریندے، ڈرامے باز تاں ہے۔ اچھا۔ ہاں، تے گیڑی پاتی رکھدے ہر کہیں کوں۔ ہاں۔ توں چپ کر تے ہوں کنے ون٘ڄ پیا۔ ہوں کوں 5000 ݙیوݨ دی لوڑ کائنی۔ اچھا۔ ہوں کوں آکھ 2000 روپے، 2 گھنٹے کیتے صرف میرا پیو چا بݨ۔ نہ کر۔ منٹ مریسے، ایویں۔ پر میری ڳالھ سݨ، توں ولا میرے نال ڄل۔ تیرے نال ڄلاں؟ ہاں۔ چلو ایہو کم تاں کر چا یار میرا۔ ولا مٹھائی کھویسیں؟ میں مٹھائی کھویساں یار، اگر او من ڳیا میرا پیو بݨݨ کیتے تاں۔ بس ٹھیک ہے، ولا جیڑھا اتلا 3000 ہے۔ وے، تیکوں دعوت کھویساں۔ صحیح سر؟ ہاں۔ وے، کتھاں مٹی دے وچ گھر کیتی کھڑے وے ایہو۔ اتنا وݙا فنکار ہے توں آدھی بات۔ وے، ہر کہیں دا گھر مٹی وچ ہوندے، ٻیا کیا اسمان تے بݨدن؟ او گیڑی۔ من ویسے، من ویسے۔ وے، من ویسے۔ اے، کون ہے؟ ادا گیڑی، میں اقبال۔ وے، ادا کیا حال ہے؟ نواں آیا ہے سوہݨیا۔ نواں اے ہے، میں او پراݨا۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ادا؟ میں ٹھیک ہاں، توں سݨا۔ ٹھیک، الحمدللہ۔ ادا ہیندا ہک کم ہے۔ ہک کیا؟ توں ݙو آ۔ سجاد بھئی، ہک گھنٹے دے کیتے نا ہیندا پیو بݨنا ہے۔ او کیندا پیو بݨنا ہے، اوندا ناں ݙس۔ اے مینوں دسو، کیہدا پیو بݨنا ہے؟ او نشئی کینی بݨنا، پیو بݨنا ہے۔ او سئیں، پہلے ہی میرا پیو نشئی ہے، ہوندی وجہ توں کم خراب تھیا پئے۔ اصل وچ پتہ کیا ہے سئیں، جتھاں کہ میں رشتہ گھنݨ کیتے ونڄݨا ہے نا سئیں، انہیں شرط رکھ ݙتی ہے کہ توں اپݨے ماء پیو کوں گھن آ۔ میری ماء تاں ہے کائنا، میرا پیو ہے، او ہے نشئی، او آہدے میں تیرا رشتہ منگݨ نہیں ویندا۔ او جتھاں ونڄݨا ہے، انہیں شرط رکھ ݙتی ہے کہ توں اپݨے ماء پیو کوں گھن آ۔ ہݨ میرا پیو ہے کائنا، تساں ہک گھنٹے کیتے میرا پیو بݨ تے میرے نال ڄلݨا ہے، میرا رشتہ منگݨا ہے۔ ٹھیک ہے، میں تمہاری بات ماننے کے لیے تیار ہوں۔ توں من ونڄ، میں وی من ڳیا۔ بس ٹھیک ہے۔ بس اے ݙیکھو، بس اساں ہیسے ایویں پورے سورے۔ بس 2000 روپے نا تہاکوں، بس ایویں انعام ݙیسوں چا، مٹھائی بس۔ اے ساݙی قیمت لا کے تے ساݙا معیار گھٹا ݙتا ای۔ اچھا، توں بھاویں میکوں 1500 ݙے ݙیویں ہا، میں من گھدا۔ تیکوں آکھیا نا، میرا یار بڑا قابل ہے، توں ݙیکھ ایندی ایکٹنگ چیک کر توں۔ بس، تہاݙی بڑی مہربانی۔ بس اتھاں کر ڄلتے نا، اے زیادہ ایکٹنگ نہیں کرݨی، اوور ایکٹنگ we نہیں کرݨی۔ ٹھیک ہے۔ بس اتھاں کر میں سنجیدہ رہوݨا ہے، تے تساں ایہو آکھݨا سئیں، اے میرا پتر ہے، میرا ناں شادی ہے وے۔ یہ میرا لڑکا ہے۔ نہ، نہ، سرائیکی اچ آکھݨا ہے۔ اچھا۔ ہاں۔ یہ میرا پتر ہے۔ ہاں۔ تے بڑا قابل ٻال ہے۔ جی، جی۔ اگر تساݙی دھی ساݙے گھر وچ آ ڳئی تاں ساݙے گھر دے وچ رونقاں لڳ ویسن تے میرے پھر پتر تے خوشیاں ہی خوشیاں آ ویسن۔ او سئیں، بالکل دیہاتی بݨ تے کرو، بالکل دیہاتی۔ ہاں۔ سئیں، اے میرا ٻال ہے، ہیں ٹائپ the کوئی۔ توں لڑکی دا پیو ہے؟ یار، میں لڑکی دا پیو کینمی۔ اچھا، سئیں، اے میرا ٻال ہے، وݙا محنتی ہے۔ جیویں تساں آکھسو اونویں کریسے۔ ہاں، اے ایویں سدھا ہے جیویں جلیبیاں سدھیاں۔ تہاݙی دھی کوں خوش کر ݙیسے۔ اے ایویں نہیں جو گدلیاں کڈھ تے پیسے دی چہل پہل نا۔ بالکل ایویں کرݨا ہے۔ بس، ٹھیک ہے، بس، ٹھیک ہے سئیں۔ بس تساں بس میرے نال ڄلو ٻیا کیا۔ میں تاں ہݨے ڄلو میرے نال۔ ہݨے؟ ہاں۔ میں ابے والا گیٹ اپ تاں کر کے، ایویں ٹھیک ہے۔ نہ، نہ، ابے والا، ابے والا گیٹ اپ کرو چا، پٹکا شٹکا کوئی ٻدھو چا کوئی۔ میں منجھلی شنجھلی ٻدھو چا۔ منجھلی وی؟ ہاں، ابا جو دیہاتی پیو۔ ہاں، ہاں۔ ضرورت کینی یار۔ چلو ٹھیک ہے، ایویں تیکوں زیادہ پتہ یار، ساکوں کیا پتہ؟ بس۔ ایکٹنگ تیکوں آندی ہے نا۔ بس ٹھیک ہے۔ بس۔ وے، تیری وݙی مہربانی یار۔ کیویں ہے، قابل کینا؟ وے ہاں وے یار۔ آؤ سئیں، آؤ، آؤ، بسم اللہ، بسم اللہ۔ آؤ، آؤ، تشریف رکھو سئیں۔ ٻہو سئیں، ٻہو۔ ٻیا سݨاؤ سئیں، سفر ٹھیک گزریا؟ شکر الحمدللہ، اسی بڑے ٹھیک ہاں، فٹ۔ بالکل ٹھیک ٹھاک ہے سئیں، دعاواں چاہیدیاں۔ ہاں۔ اچھا، میں آکھیا پتہ نہیں 80 روپے منگدے پئے ہو۔ چاچا سئیں۔ ہاں جی سئیں۔ اے سئیں میرے والد صاحب ہن۔ تے کرن نے میرے کوں آکھیا کہ اگر توں میرا ہتھ منگݨا ہے نا، تے ولا توں اپݨے ماء پیو کوں گھن آ۔ ماء میری تاں ہے کائنا سئیں، میرا پیو ہے سئیں، اے ہݨ میرا رشتہ منگݨ کیتے تہاݙے کنے آیا ٻیٹھے۔ اچھا پتر، توں شادی ہیں؟ ہاں، جی، جی، سئیں، میں شادی ہاں سئیں۔ اچھا، اچھا، اے تیرا پیو ہے؟ جی ہاں، جی ہاں، میرا منڈا ہی ہے۔ میرا مطلب میرا پتر ہی ہے سئیں۔ جی ہاں۔ اے میرا پتر ہے۔ جی، جی۔ اے واقعی تہاݙا پیو ہے؟ جی، جی، میرا پیو ہے سئیں۔ تیرا پیو ہے۔ میرا مطلب ہے کہ میں ایندا پیو ہاں سئیں۔ مطلب ہے تہاکوں رشتہ نہیں چاہیدا؟ نہیں، نہیں، نہیں چاہیدا۔ نہیں، نہیں چاہیدا۔ اے کیویں ہو سڳدا ہے؟ نہ، نہ، نہیں چاہیدا۔ پر تسی ساݙے بھرا ہو۔ نہ، نہ، نہیں چاہیدا تہاکوں۔ تساں بھرا ہو ساݙے۔ بس جُگتاں نہ مارو۔ اچھا۔ اوور ایکٹنگ نہ کرو۔ اچھا۔ شادی پتر۔ جی، جی۔ ہݨ میں یقین کر گھناں واقعی تیرا پیو ہے؟ جی ہاں چاچا سئیں، میرا پیو ہے۔ میں لکھ کے دے ݙیواں؟ کیا مطلب لکھ کے دے ݙیواں؟ او مطلب اے سئیں، میرا پتر ہے، میں ایندا پیو ہاں، اے میرا بخت پتر، کماؤ پتر تہاکوں ݙیندا پیاں۔ اچھا سئیں، یاد کریسو۔ اے تیرا پیو ہے؟ جی سئیں، میرا پیو ہے، میں ایندا پتر ہاں۔ اے میرا پیو ہے، میں ایندا پتر ہاں۔ اے میرا پیو ہے، میں ایندا پتر ہاں۔ پیو۔ پتر۔ پتر۔ پیو۔ پیو۔ پتر۔ پتر۔ پیو۔ پیو پتر۔ ہاں، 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 پیو پتر۔ بڑے مذاقی ہے چاچا جی تساں۔ ماشاءاللہ، بڑا خوبصورت پیو ہے تہاݙا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میکوں اے ݙساؤ جو اے کم کیا کریندے؟ میں ایکٹنگ the بادشاہ، ڈیڈی بدمعاش میرا ناں ہے۔ میں جتھے لنگھ جاواں تے او جگہ خالی ہو جاندی ہے۔ ساݙے تے ناں دے ایݙے وݙے چرچے نے کہ دنیا ساݙے ناں توں ڈردی ہے۔ اوئے ابا بݨ، ابا، ایکٹر نہ بݨ۔ اچھا۔ توں میرا ابا ہی۔ او سئیں، میں سئیں کم سئیں، میں اصل وچ بس جیڑھا کم مل ونڄے کر گھندا ہاں میں۔ اے اتنا اچھا کم کریندے، اچھا۔ سارا ݙینہہ کم کریندے، پتہ نہیں کیا کیا کریندے۔ او سئیں ݙساؤ نا کیا کم کریندے؟ اے وستی دے وچ جیڑھے کتے ہوندے نا چھاں تے ٻیٹھے ہوئے، ہاں۔ اے ہنیں کوں اٹھیندے تے دھپ تے ٻلھیندے۔ اچھا سئیں، ولا ہݨ ݙساؤ میکوں جو اے کیا کیا کم کریندے؟ او سئیں، اے وݙے وݙے کم کریندے۔ اے پچھو کہ کیڑھا کم نہیں کریندے۔ کیا بات ہے میرے پتر دی، بڑا شہزادہ ٻال ہے۔ ایندی زندگی دی خیر ہووے، سارے گھر دا خرچہ ایہو چاتی کھڑے۔ اتھاں ایکٹنگ نہیں کرنی، ابا بݨنا ہے۔ تساں کہیں ویلے کیا بݨ ویندے، کہیں ویلے کیا، میرا ابا بݨ تے راہوݨا ہے۔ ابا۔ ہاں، او سئیں کم۔ اے پیو تیرا ریموٹ کنٹرول تے نہیں، کہیں ویلے کیا تھی ویندے تے کہیں ویلے کیا بݨ ویندے۔ او سئیں ابا میرا اصل ہے شغلی ہے نا سئیں، مذاقی ہے نا جی۔ ہاں۔ شغلی ہے۔ ہاں، ہاں، اچھا، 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 شغلی۔ مذاقی ہے۔ شغلی نہیں، ہاں۔ شغلی، شغلی۔ ہاں۔ شغلی۔ ہاں۔ تساں آکھیے چغلی۔ اچھا، شغلی۔ ہاں۔ اچھا سئیں۔ تہاݙی دھی راج کریسے راج۔ راج تاں ہیں گھر وچ کریندی پئی۔ او سئیں، پیو ماء دا گھر پرایا گھر ہوندے، اصل گھر ہوندے شوہر دا۔ اے بݨی ہوئی ہے یار، تہاکوں خود کوں پتہ ہے۔ تہاݙے سارے ڳالھیں ٹھیک ہن۔ میکوں اے کیوں یقین نہیں آندا پیا کہ تیرا اے پیو کائنی؟ من لے اوئے بابیا۔ او سئیں، میرا پیو ہے سئیں۔ میں تاں شناختی کارڈ ݙکھاواں، اصل شناختی کارڈ چاوݨ بھل ڳیا میں۔ تہاکوں کیوں نہیں یقین آندا سئیں؟ میں ایندا پیو ہاں، اے میرا پتر ہے۔ میں پتر ہاں، تساں پیو ہے۔ ہاں۔ شناختی کارڈ حالے کائنی چاتا؟ نہ، نہ، گھر ہے سئیں، اصل گھر پئے۔ نادرا دا دفتر کھلیا پیا؟ نہ، نہ، گھر پئے سئیں، گھر شناختی کارڈ۔ گھر پئے، ہاں۔ گھر پئے، گھر۔ ہاں، جی، جی۔ توں ہی شغلی پتر۔ چیزاں گھر رکھ تے رہی آباد۔ ہاں۔ جی، جی۔ یار، میکوں یقین پتہ نہیں کیوں نہیں ہوندا پیا کہ اے تیرا پیو ہے یا کائنا۔ او سئیں، میرا پیو ہے سئیں، یقین کرو۔ من گھنو سئیں، میں پیو ہاں۔ ٹھیک ہے، میں تہاݙے واسطے چاہ دا بندوبست کیتی آواں۔ جی، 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 جی۔ صبح، ہاں۔ ہاں، جی۔ اوئے گہری صاحبہ، میں کیوں توں کم خراب کریندی؟ اوئے ہک لہجہ رکھ، توں میرا پیو بݨ پیو، کہیں ویلے توں کیا بݨ ویندی، کہیں ویلے کیا بݨ ویندی۔ توں اتھاں اگر میرا رشتہ گھنݨ آئی یا رشتہ خراب کرݨ آئی توں؟ یار، تیکوں پتہ ہے میں تے اداکار ہاں نا۔ اداکار؟ توں ہݨ پیو دے پیسے کیتی، توں ہݨ پیو the role ادا کریندی۔ ٹھیک ہے۔ ہاں، بس ہݨ پیو ہی توں۔ سنجیدہ تھی تے میں تیرا پیو، ہاں، میں تیرا توں میرا پتر۔ ہاں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ یار، لڳدا تاں میکوں کامی دا پیو ہے۔ میں ذرا فون کر تے پچھنا کہ نہیں؟ ہاں، ہیلو۔ ہیلو۔ کیا حال ہے کامیا؟ ٹھیک، دعاواں۔ او یار، او جیڑھا تیرا پیو ہے نا، جی ہاں۔ تیرے وݙے بھرا کوں گھن تے میرے گھر آیا ٻیٹھے، میرے دھی دے رشتے واسطے۔ نہ کرو۔ ہاں یار، میں کیوں نہ کراں؟ سچی ڳالھ ہے۔ میݙا تاں کوئی بھرا ہی کائنی، تے میں پیو دا کلہا پتر ہاں۔ اوئے کوڑ نہ مار بھئی، او تیرا بھرا ہے تے میرے گھر آیا ٻیٹھے نا۔ میکوں کائنی پتہ، میں نہیں مننا انہاں چیزیں کوں۔ اچھا، تیرا بھرا ہے تے تیکوں پتہ ہی کائنی؟ او میں کلہا کلہا اوندا پتر ہاں۔ بابا، میرے گھر کیوں آیا ٻیٹھے؟ تیرا بھرا بݨ تے او۔ او تیرا پیو ہی نال آیا ٻیٹھے۔ اچھا۔ اچھا، تیکوں یقین نہیں آندا نا؟ کائنا۔ توں میرے گھر آ ونڄ۔ چلو، میں آندا پیا۔ جلدی پڄی، جلدی۔ ہیں توں پہلے کے ونڄن پئے، جلدی آ۔ ٹھیک۔ سمجھ آ ڳئی؟ آندا پیا۔ ہاں، شاباش، جلدی کر۔ ہاں، اللہ حافظ، اللہ حافظ۔ اوور ایکٹنگ نہ کریں۔ او صحیح بات ہے۔ او چاچا سئیں، چاہ دی کیا ضرورت ہے؟ بس چاہ تیار تھی ڳئی۔ اچھا۔ تے بسکٹ منگوایا؟ ہاں، بسکٹ ہے نا؟ ہاں، بسکٹ ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ او بسکٹ جے تائیں آوے تے چھوکری چاہ وی چا تے آوے۔ ہاں، ہاں، اچھا، اچھا۔ ٹھیک ہے۔ سمجھ آ ڳئی نا؟ دھی نیاݨی کوں ݙیکھ گھنساں میں وی۔ ہاں، پر میں، ابا میں ݙٹھی وداں۔ ہاں، اچھا، اچھا۔ او ݙٹھی ودے نا؟ ہاں۔ ہیں بہانے تساں ݙیکھ گھنسو نا۔ جی، اچھا، اچھا۔ چاہ آمسے، ہاں۔ ہاں۔ چوکھی دیر ہے؟ او سئیں، چاہ بس ابلدی کھڑی ہے۔ اے ٻڑکے آوݨ ݙیو۔ میں چنڳی طرح تے پتی وچ حل تھی ونڄے نا چاہ تے۔ ٻڑکدی آوے، ایویں شوکدی آوے۔ ہاں، بالکل ٹھیک ہے۔ میں اصل وچ تتی تتی چاہ پیندا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، بالکل، بالکل۔ تتی تتی ہی تہاکوں پلیساں۔ ہاں، تساں ٹینشن نہ گھنو۔ ٹھیک ہے بھائی جان، ہݨ رشتہ پکا تھی ڳیا نا؟ صبر کرو، رشتہ ہی پکا تھی ویندے۔ پہلے دھی دھیاݨی کوں ݙیکھ تاں گھنو۔ اݙے کیتے سے صحیح بس۔ شفو۔ ہاں۔ گھر ہی ہے۔ ہاں، ہاں، گھر پتر آ پیا۔ اچھا، اچھا۔ اچھا۔ کامی توں؟ جی ہاں ابا، میں ہاں۔ توں اے ݙس، کیڑھے پتر دا رشتہ گھنݨ آیا ٻیٹھیں؟ ایں پتر دا۔ اے تیݙا پتر ہے؟ ایندا ڄماترا ہے۔ اچھا، او اوندا ڄماترا تے میں؟ توں میݙا پتر ہیں۔ تے ولا اے کون ہے؟ اے ایندا ڄماترا۔ اچھا۔ ڳالھ سݨا، او آہدے میݙا ٻیا بھرا ہے کہ نہ، میں کلہا کلہا۔ اے تیݙا پتر کتھوں تھی ڳیا؟ اے میݙا پتر ہے۔ اوئے یار، ایہو جی کوئی توں تاں چپ کر ٻہہ نا۔ ہاں ابا، میکوں اماں پہلے وی آہدی ہئی، میں اوندے ڳالھ تے یقین کائنا کرݨا ہم۔ اڄ اکھیں نال ݙٹھی وینا میں۔ اوئے ایہو جی ڳالھ توں شام کوں گھر نہ آویں پیا، میں تیکوں آہدا پیا میں۔ اوئے ڳالھ سݨ، اوئے میݙی ڳالھ۔ ابا، اوئے۔ اے اٹھو ذرا۔ میکوں ہک ڳالھ دا جواب ݙیو، نامرادا توں۔ جی۔ توں نقلی پیو کوں گھن تے او میری اصلی دھی دا رشتہ گھنݨا ہے؟ او چاچا سئیں، اصل وچ ایویں ہے نا، میرا جیڑھا اصلی پیو ہے نا سئیں، او ہے نشئی، او اصل وچ آ نہ سڳدا ہا۔ تساں ولا شرط رکھی کھڑے ہاوے کہ چھوکرا اپݨے ماء پیو کوں گھن تے آوے۔ ہݨ میرے ماء پیو تاں آرام دے ہن، ولا میں اساں کوں کرائے دے اتے ابا گھن آیا، نقلی ابا بݨا تے گھن آیا۔ اوئے بھاویں نشئی ہا، بھاویں جو کجھ ہا، تے بھاویں بیمار ہا تے بھاویں مریض ہا، اوئے اوکوں گھن آوے ہا نامرادا۔ رشتہ گھنݨ توں پہلے توں کوڑ مریندا پئیں۔ ہاں وے، او کڑی دا پتر آ، تیکوں میں اپݨی دھی دا رشتہ ݙیواں کڑی کوں؟ نامرادا۔ چاچا۔ نامرادا۔ اے حال ہے وے۔ اللہ دا شکر ہے میری دھی بچ ڳئی، کوڑے کوں رشتہ ݙیواں، پتہ نہیں شادی دے بعد میری دھی دا اے کیا حال کرے ہا۔ ݙیکھو وے کیجھا زمانہ آ ڳئے، او کرائے دے قاتل دا سݨیا سی، اے کرائے دا پیو گھن تے آ ڳئے نامراد۔